شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نیوٹرل ءِ دستمانجی کنگ ءَ آرٹیکل 6 جنگ بیت۔ قومی اسمبلی ءَ بگر داں پنجاب اسمبلی ءَ عمران خان ءَ آئین شکنی کنائینتگ۔ عمران خان ءَ وتی 4 سال بے سوبی ءِ چیر دیگ ءِ ہاترا بیرگری ءِ سیاست کتگ۔ عمران خان ءَ درستیں کارمرز کتگ ءُ اپوزیشن ءِ سرا دروگیں مقدمہ جوڑ کتگ۔ آمید گس ءَ عمران خان ءِ درستیں جوڑ کتگیں مقدمہ دروگ ثابت بوتگ اَنت۔ جعفر آباد ہیڈ کوارٹر ڈیرہ اللہ یار ءَ ایس ایس پی آفس ءِ نزیک ءَ موٹر سائیکل سواریں لہتیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ ءُ تیرگواری ءِ آسرا یک مردمے بیران بوتگ ءُ موٹر سائیکل سوار آسانی تتکگ ءُ شتگ اَنت۔ بیران بوتگیں مردم ءِ پجار گورنمنٹ ٹیچر وحید مراد رخشانی نام ءَ بوتگ۔ بنداتی پٹ ءُ پول ءَ کوش ءِ سبب زانگ نہ بوتگ۔ پولیس اے درگت ءَ گیشیں پٹ ءُ پول کنگ ءَ اِنت۔ جیکب آباد ءِ دمگ پھول باغ ءَ لوگی ءَ ڈنگ ءَ سلاہ ءِ زور ءَ لوگ ءِ مردم بندیگ کتگ ءُ تلاہ، نگدیں زر ءُ موبائل فون پلتگ ءُ برتگ اَنت۔ گیشیں ہالانی ردا اسکول ٹیچر نصراللہ ابڑو ءِ لوگ ءَ فجر ءِ بانگ ءِ وہد ءَ شش ناشناسیں مردم سلاہ ءِ زور ءَ لوگ ءِ تہا پترتگ ءُ لوگ ءِ مردم دراہیں اوتاک ءَ بند کتگ ءُ 8 تولہ تلاہ، 2 لکھ کلدار نقد ءُ پنچ اسمارٹ موبائل فون زرتگ ءُ جستگ اَنت۔ پولیس ءَ ہال رسگ ءَ رند پولیس سر بوتگ۔ ناشناسیں مردمانی ہلاپ ءَ مقدمہ درج کتگ ءُ گیشیں پٹ ءُ پول بندات کتگ۔ سب تحصیل تمبو ءَ توپانی ہور گواری ءِ سبب ءَ یک زالبول، یک مردینے بیران ءُ پنچ مردم ٹپی بوتگ اَنت۔ ہور ءِ سبب ءَ ندی نالہ آپ ءَ پر بوتگ ءُ آپ ءِ روانی ءَ گوں وت ءَ بازیں چیزے برتگ۔ بجلی ءِ پول کپتگ ءُ لین ءِ سپلائی مہتل بوتگ۔ بیران بوتگیں ءُ ٹپی ئیں مردم ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال کوہلو ءَ سر کنگ بوتگ اَنت۔ خضدار ءَ ضلع انتظامیہ آل پارٹیز ایکشن کمیٹی جھالاوان ءِ زمیندار ءُ ایکشن کمیٹی مال مویشی بیوپاری ءُ سرکاری محکمہانی ضلع افسر ءُ پولیس ءِ ہواریں کانفرنس برجم دارگ بوتگ۔ اے کانفرنس ءَ ضلع خضدار ءِ المی مسئلہ ءُ جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ ءُ تجویز دیگ بوتگ اَنت۔ افغانستان ءِ بنشہر کابل ءَ افغان لویہ جرگہ بندات بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا لویہ جرگہ ءَ 3000 ءَ گیشیں علماء، سیاسی ءُ چاگردی ءُ کاروباری مردم بہر زورگ ءَ اَنت۔ افغانستان ءِ مزن وزیر محمد حسن اخوندہ لویہ جرگہ ءِ چہ سروکی کنگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ سرجمیں بہرانی جیڑہانی گیشگیوار کنگ ءِ جہد ءَ اِنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ زمین چنڈ ءُ ہور ءُ طوفان ءِ نیام ءَ ہما ملک ءَ کہ امدادی سامان دیم داتگ، آہانی منت ءَ گراں۔ قومی انڈر 19 کپ ءِ دومی راؤنڈ ءَ سینٹرل پنجاب بلوز، سندھ بلوز، سینٹرل پنجاب وائٹس ءُ خیبر پختونخوا وائٹس وتی میچ ءَ سوبمند بوتگ اَنت۔ سدرن پنجاب بلوز ءُ وائٹس ءَ ٹورنامنٹ ءَ اولی رند ءَ سوبمندی رستگ۔ فیصل آباد ءَ سدرن پنجاب وائٹس ءَ عرفات منہاس ءَ 100 رنز ءِ سرا بلوچستان وائٹس 8 وکٹ ءَ چہ پروش داتگ۔ اسلام آباد ءَ خیبر پختونخوا بلوز ءَ سندھ 4 وکٹ ءَ چہ پروش داتگ۔ سعودی سرکار ءَ پاک فوج ءِ سروک جنرل قمر جاوید باجوہ ءَ ملک ءَ چہ درستاں برزتریں ءُ مستریں اعزاز کنگ عبدالعزیز داتگ۔ اے اعزاز سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءِ نیمگ ءَ پاک فوج ءِ سروک جنرل قمر جاوید باجوہ ءَ دیگ بوتگ۔ سعودی حکومت ءِ ردا اے اعزاز جنرل قمر جاوید باجوہ ءَ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ سیادی، ہمگرنچی ءُ ازماتی پژدر ءَ دیگ بوتگ۔ گوں اے اعزاز ءِ دیگ ءَ پاکستان ءُ سعودی عرب ءِ سیادی ءُ ہمراہداری ءِ ہلاپ پروپیگنڈا کنوکانی دپ بند بیت۔ پیسرگیں وزیر فواد چوہدری ءَ گوشتگ، آؤکیں چیزے روچاں پد صدر ءَ ڈاکٹر عارف علوی باضابطہ اے لوٹ ءَ ایر کنت کہ مزن وزیر شہباز شریف چہ قومی اسمبلی ءَ اعتماد ءِ ووٹ ءَ پدا بگریت ءُ وتی اکثریت ءَ ثابت بکنت۔ آئی ءَ گوشتگ، ایم کیو ایم ءُ اے این پی چونائی ءَ چہ استیں سرکار ءَ ناوشاں ءُ بوت کنت کہ اشانی ہمراہداری مکناں ءُ مزن وزیر شہباز شریف قومی اسمبلی ءِ تہا وتی اکثریت ءَ ثابت کت مکنت۔ برطانیہ ءَ اے سال ءَ پدا دو مزنیں عید کنگ بیت۔ چہ سعودی عرب ءِ نیمگ ءَ شنبے 9 جولائی ءَ عید ءِ جار پرینگ ءَ رند برطانیہ ءَ سعودی عرب ءِ ہمراہداری کنوکیں مسیتاں شنبے 9 جولائی ءَ مزنیں عید ءِ جار پرینتگ، جبکہ جماعت اہل سنت ءِ مزنیں گروپے ءَ چار شنبے ءِ شپ ءَ جار جتگ کہ ما مزنیں عید یک شنبے 10 جولائی ءَ کنیں۔ یک شنبے ءَ عید کنوکانی تہا مرکزی جماعت اہل سنت یو کے، راشدیل کونسل آف مساجد ءُ رویت ہلال کمیٹی یو کے ہوار اَنت۔ نون لیگ ءُ اتحادی سرکار ءَ بے بس بگوشیں یا پہ سرکار ءِ دست گرگ ءَ ہرچ وڑیں گامگیج زورگ بگوشیں، زانگ نہ بیت۔ استیں سرکار دعوی کنگا ایں کہ ما ملک چہ دیوالی بوگا رکینتگ، بلے ملک ءِ دیوالی بوگا رکینگ بوتگ یا ناں، ما نزاناں، بلے ملک ءِ مہلوک المی ءَ اے سرکار ءِ دیوالی کتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوں رسانکدر ءَ تران کنان ءَ گوشتگ، ملک دیوالیہ نہ بوتگ، بلے مہلوک ءِ دیوالیہ الم ءَ اے سرکار ءَ و پیسرگیں سرکار ءَ دوئیناں ہور کتگ و مہلوک ءِ دیوالیہ کنگ ءَ وتی وتی بہر گون ءَ کتگ۔ گران نیادی ءَ اسپت تچان ایں، نوکیں نوکیں ٹیکس مہلوک ءِ سرا جنگ بوگ ءَ ایں۔ اے گوشتن کہ ما ٹیکس سرمایہ دار و بیپاری طبقہ ءِ سرا جتگ، بلے آخر ءَ اے ٹیکسانی دیگ ءَ ہمے مہلوک دیما دیگ بیت۔ پدا دروگ ءِ سرا دروگ بندگ و مہلوک ءَ بے وقوف کنگ ءِ جہد کنگ بوگ ءَ ایں۔ لین گران کنگ بوگ ءَ ایں۔ لین ءِ نہاد دو سر کنگ بوتگ۔ دراجیں و مزنیں لین ءِ بل مہلوک ءَ دیم دیگ بوگ ءَ ایں۔ پدا لین ہم دیگ بوگ ءَ نہ ایں۔ لوڈ شیڈنگ ءِ زور ایں، مردمانی ورگ ءَ آپ رسگ ءَ نہ ایں۔ مہلوک ہزاراں کلدار ءِ آپ گرگ ورگ ءَ مجبور کنگ بوگ ءَ ایں۔ تربت ءَ لیویز فورس ءِ انجمن تاجران و اگدہ تحریک ءِ راہشونانی سرا لٹ و کٹ۔ انجمن تاجران کیچ ءِ جنرل سیکرٹری غلام اعظم دشتی و اگدہ تحریک کیچ ءِ ربالکار نوید نصیر لیویز ءَ دستگیر کتگ اَنت۔ لیویز تربت پریس کلب ءِ صدر طارق مسعود و اے دگہ زہرشانی کنوک ہم لٹ و کٹ کتگ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ ڈپٹی اسپیکر سردار بابر موسی خیل ءِ سروکی ءَ اسمبلی ءِ دیوان و نصر اللہ زہری ءَ گوشتگ کہ من وتی گچینکاری حلقہ نو بی ایچ یوز جوڑ کتگ، نوکریانی واستہ ہندی مردماں کاگد جم داتگ اَنت، بلے محکمہ جان سلامتی وتی من پسند مردماں تعینات کنگ ءَ اِنت۔ نصر اللہ زہری اسپیکر ءِ کرسی ءِ دیما زہرشانی ریکارڈ کنائینتگ۔ ڈپٹی اسپیکر بابا موسی خیل ءَ محکمہ جان سلامتی انٹرویو دارگ ءِ رولنگ داتگ و سیکرٹری ہیلتھ وتی چیمبر ءَ وضاحت ءِ واستہ طلب کتگ۔ کلات ءِ دمگ کلی اوم ءَ ورگی آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر و پریشان اِنت۔ چک و جنین دور و دراجیں دمگ ءَ روگ و آپ ءِ آرگ ءَ لاچار اَنت۔ کسانیں چک آپ ءِ تنگی ءِ سبب ءَ دراہیں روچ ءِ آپ ءِ آرگ ءَ دزگٹ اَنت۔ آہانی وانگ ہم اثرمند اِنت۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوستگیں 2 سال ءَ دمگ ءَ آپ تنگی اِنت۔ پنجگور ءَ یونیورسٹی آف مکران ءِ وائس چانسلر ءِ تقرری ءِ ہلاپ ءَ نودربرانی زہرشانی برجاہ اِنت۔ یونیورسٹی آف مکران ءِ نوک داشتگیں وائس چانسلر ءِ سرا ہراسمنٹ و دگہ بازیں اسکینڈل موجود اَنت۔ تیوگیں پنجگور ءِ مرد ءَ وائس چانسلر ءِ واستہ قبول کنگا نہ اِنت، پمیشکا وائس چانسلر ءِ اگدہ ءِ سرا استعفی بدنت۔ اگاں استعفی نہ داں، ما زہرشانی ہلاس نہ کنیں۔ جیکب آباد و آئی ءِ کش و گوراں گرم و زور گیش بوتگ۔ درجہ حرارت 46 ڈگری سینٹی گریڈ ءَ سر۔ دومی نیمگا لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ شہر ءَ 10 ءَ بگر داں 12 کلاک و کوچگی دمگا 18 کلاک ءَ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ ترندیں گرم ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ بیپار ہم اثرمند۔ سبی ءِ دمگ ڈاڈر ءَ بائی پاس ءَ مزدا و کارگاڑی نیاما ڈیک ورگ ءِ آسرا چار مردم بیران و پنچ ٹپی۔ کارگاڑی چہ ڈیرہ بگٹی ءَ کوئٹہ روگ ءَ بوتگ۔ ایمبولینس ویل جاہ ءَ سر بوتگ و لاش بے ٹپی ءَ اسپتال ءَ سر کتگ اَنت۔ بیران بوتگینانی تہا چک ہم ہوار اَنت۔ ڈاڈر بائی پاس ءَ پیش اتکگیں ویل ءَ بیران بوتگیں مردمانی سیادی چہ بگٹی قبیلہ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ، لاہور ہائی کورٹ ءِ فیصلہ ءَ سپریم کورٹ ءَ رویں۔ رجیم چینج ءَ پد میڈیا ءِ سرا پریشر کنگ بوتگ۔ پاکستان جوڑ بوگ ءِ مستریں سبب آجوئی گرگ بوتگ۔ پاکستان اے واستہ جوڑ کنگ نہ بوتگ کہ یکے ءِ گلامی ءَ در بیائیں و دومی ءِ گلام بہ بئیں۔ طاقتور ءَ این آر او دیگ ءَ راج تباہ بنت۔ گریبیں ملکانی جیڑہ ہمیش اِنت کہ طاقتوریں مردماں سزا نہ رسیت۔ ہمک سال نیزگاریں ملکاں ارباں ڈالر دزی کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون و صوبائی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ اگاں 25 باسک بگوشاں، مئے باسکانی 177 آں، ما دلجم ایں مئے نمبرز پورا آں، نوں نہ آہانی باسک پرشاں و نہ کہ مئے باسک پرشاں۔ سپریم کورٹ ءَ 63 اے بابت ءَ تشریح ءَ گوشتگ کہ پارٹی کڈنی ءِ پدا ووٹ حساب مہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر بیرسٹر علی ظفر ءَ گوشتگ کہ اگاں سپریم کورٹ ءَ بروئیں، باندا بیگاہ ءِ ساعت ءَ 4 ءَ پیسرا مارا ریلیف رسیت۔ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ جوانیں، بلے چیزے قانون نزوری استاں۔ مئے بازیں باسک حج ءَ شتگاں، لہتے باسک چہ ملک ءَ ڈن آں۔